ابید، سوا، سوا۔ وڑا، پیما، ڈولا، ایں طرح۔ ہم، دے، وی یا اردو والا جیویں بھی۔ چے، کیا۔ اگاچے، اگرچہ۔ پرچے کہ، پچے کہ، کیونکہ۔ ہمے سوبا، ہمے خاطرا، ہیں واسطے۔ روش، ڈینہہ اور سورج۔ ڈینہہ واسطے بھی روش ہے اور سورج واسطے بھی روش ہے۔ چک، بچہ یا بچی۔ زہگ یا چھورو، چھوہر۔ بچ، پتر۔ جنک، دھی۔ پس، ابا۔ ماس، ماں۔ براس، بھرا۔ گہار، بھیݨ۔ ناخو، چاچا۔ ترو، خالہ یا پھپھی۔ ناخو زاتک، سوتر۔ تری زاتک، ملیر یا مسات۔ لوگ بانک یا زال۔ گھر آلی یا سرائیکی دے وچ بھی زال۔ وسرک، سوہرا۔ وسی، سس۔ نشار، نونہہ۔ زاماس، جوانترا۔ نواسگ، ڈوہترا یا پوترا۔ گہار زاتک، بھڑینجا یا بھڑینجی۔ برا زاتک، بھتریجا یا بھتریجی۔ لوگ واجہ یا مرد۔ اے شوہر واسطے سرائیکی اچ ایندا پئے۔ زائفہ، عورت۔ ورنا، جوان۔ پیر، بڈھڑا۔ سنگت، سنگتی۔ سانگ، منگنی۔ سیر، شادی۔